سلام كبراتن كبرانن تخطاتلتنا نلومون كم تلمود حطوتات كاب تخطاتلتنا زبصحنا كنملس قربنا لنا كساب فصامه حستونا مسانا خصنحو بخبر زعدمكم افرم غدي سناي مكتتالكا بحبار يغبرلنا نبتا قدامي تحطو خنسجر قال 10 عمت من اسيه منفسي بفقري ود 33 عمت من اسي تجزي الله ابو زلن فقري سماي كساب زعرق بعل حدار مخانو ايفلط النيره بدحري يغن فليطه نبعل تبيتو كغدفا توكيسيو نسجن نبعل تبيتو كغدفا قرب كم زيكونه حبيروني دحر ملسو نعو خغدفو زلني انا مخانيكوا انت تسقرني فصوم جن ايكالكون بفقرو تسنيفه بمهلاوي انتين تغوركو حشني بجاهم مخرخم هابوني سلينا كابش ودن زدالنا يا ملسي انه ابزي زبلكنا اباهلا سلسته كنعزبهم انخل بااتاتالو حدا عدمه زي صغبت غوالنستيتي كابا مزعبي ودخت قرن اللوادو يبلان كاليتي زخونت غوالنستيتي مسمرعو ودي فقراو زمدنا كتمسرت يغباديو ايغبان سالسيت دما سب ابا عمرو نابلبون زسمعو ننبينو مزخون انتاي كغبرالو زبلاين امونغو حد عامتن كلت عامتن وي 5 عامتن زلو فللي زمدنا ام مسرات زصعبو صقم يلن اتنا عدمه فللي عبيز بلا وي زغف حم زخون غنا بزتفلالي ملكع كرئ يدليو حد خابو نتفللي مس مدرخاوي مكففال عدمه نايتوم تصامتي مزماديو نابنت حنتي قال 6 عامت سبيتي مسود 73 عامت سباي زمدنا خت مس تدلي امونغوم زلو نا 13 عامتات فللي مستي ابقال 10 عامتن ود 33 عامتن زلو زقارو يكونن اتفللي نا عدمه اب كلتيو لك 13 يو اتصقم جن اماي زستين مايو زي ستينيو سلازي نا عدمه فللي زلو ابنصار صوتا زمسرت زمدنا بمدرخات نعدمه فلاليغي مسترئيو صلوا خمزلو كفلت يغبا 10 عامت زعدمي اقوالن سيتي كابتي ناي غرزونا عدمه بقربيا تحلف زلا بانصار زي 33 عامت زغبره ودغنا ناي كوتتنا مدرخو وديو كابزفانو نوح زغبريو كمز زبل فللي ناي عدمه ابزلو زمدنا زرء مقرحه ني حيلي معريدو يخون زبلكا ايو امونغو 4 عامت زعدميا قلعت تدل سبيتن سساتات عدمه بمرغاصو ددحر اغري زتكل قلعه خوغي ارغان زسمع سبعين زهلو خنتاتك اب 50 زعابيه سب مس اب 7 زعابيت مصامدي بخمه يسانه اتي امونغوم زلو ناي ولدو فلليك نمقرابوم يعنقفوم دو ازي مستبحال يدليو مسمرعو سب ركب ممسرات بصقمات التسني غعزو مفلام مالتيو لعلو خلخا حدا استمرعو سب كاب حدارو وصاي ركب كغبر مقالو كفيلاوي كاب الوتاو بحري زملكت مخنياتو تكبارو نقال كيدانو زاتو مبصعا كم زي خبر زئمت بمقانو ابز مسرتو توسخ زمدنا خا اقديمو خنتاتو مالت بعل حدار مخانو مزيحبر قطفت كمللي بحريو كرئي كاليو از سئل دما ازوم كلت بحريات مالت زي تاماننتن قطفتن مزلو وسب عميق زمدنا خت مسرتي كم زي بلكي زحبريو از بحرزي ابل علي ايو علوني وي كغورفو يزبل امنت انتهالي كغن ننبسغي تقششي يالخ مالتيو كقصلي بحالي تنتخونكي مس حدا قصالي كترطريو اتنبر سب تصمدي مهلاو كدما اي تزنقعن اي تسحاتيون امنا كتفكري مخالكي نبعلو قدليو اقدمكي بحريو مزيدنا كيسب كتقصل محلان دما نقدلكي مليسو زقدت سحتانيو اتا موداتا انريا كبد زبلتيا نسقي اب فقر اللخي كتقر فيهم زلكوكوا انت ترداخي بمفل لايك صعبنا يزخل قانزا فرح لكي امونغو خوحن ترير بايتان كم تقرقركي زحسبك دمايو لبخي مسوس لزلو نركبكم كتبتكيو ايدلخن امرخون زوصالو معصو كتحبريخم زلكي يفلطيو بلانغا انت قصيلك جنا كبري جزاء نفسخي كقصليو بقصالي النابلكي
ክትማስን ምዃንከ ኣይትዘንጊዒ ዝዓነወ ክብሪ ነብስኺ ካብ ምሕዳስ ዝሰንበረ ልብኺ ምጽጋን ከም ዝቐልል ኣዕሪኺ ክትኣምንሉ ይግባኣኪ ቃንዛ ምፍልላይ መሪር እኳ እንተኾነ እቲ ጽቡቕ ነገሩ ሓላፍ እዩ ምስኡ ምቕጻል ከዓ ዝበኣሰ ቃንዛ ክኸውን ከም ዝኽእል ኣይትዘንጊዒ እቲ ምርጫ ናባኺ ንገድፎ እዚ ወድሓንኪ ካልአይቲ ሕቶ ድማ ሕልመይ ኣብ ህይወት ዕውት ምዃን እዩ ሃብቲ ከዓ ከም ሓደ መምዘነ ዓወት እየ ዝርድኦ እንተኾነ ኣይኮነን ክበጽሖ ጨንኡ እውን የብለይን ከም ኣማራጺ ከዓ ንሃብቲ ክምርዓዎ እህቅን ኣለኹ ነታ ፍቕሪ ጥራይ ዝርከባ ኣፍቃሪተይ ገዲፈ ምስ ሃብታም ጓል ክምርዖ ወሲነ ኣለኹ ቅድሚኡ ግን ኣይፍለጥኒ እምቦ ገለ እንተትብሉኒ ወዲ 27 ዓመት መንእሰይ ካብ ስዊዘርላንድ ዝኸበርካ ወዲ 27 ዓመት መንእሰይ ገለ ጽሑፋት ገናጺልና ዝረኸብናዮ ምኽሪ ከነካፈለካ ሓንቲ ሰበይቲ ንግዳም ገጻ ኣብ ዝተቐልቀለትሉ 3 ነዊሕ ጻዕዳ ጭሕሚ ዝነበሮም ሽማግለታት ኣብ ገበልኣ ወይ ኣፍ ደጊኣ ኮፍ ኢሎም ተዓዘበት ናብኣቶም ብምኻድ ድማ ዝፈልጠኩም እኳ ኣይመስለንን ጠሚኹም ክትህሉ ስለ ትኽእሉ ግና እንጌራ ክትበልዑ ገዛ እተው በለቶም እሞ በዓል ቤት ክና ኣለዉ ድዮም እቶም ሽማግለታት ነታ ሰበይቲ ሓተትዋ ኣይፋሉን ወፂኡ ዘሎ መለሰትሎም ስለዚ ንሕና ክንኣቱ ኣይንኽእልኒና ብሓባር መለሱላ እቶም ሽማግለታት ኣጋምሸት ሰብኣይ ስራሕ ውዒሉ ገዝኡ ምስ ኣተወ ሰበይቱ ኩሉ እቲ ዘጋጠማ ኣዕለለቶ እቲ ሰብኣይ ኩሉ ምስ ሰምዓ ከምዚ ኢልዋ እሞ ኸይድኪ ምምፀይ ንገርዮም ገዛ ከኣትዉ እውን ዕድመ ኣቕርብሎም በላ ሰበይቲ ናብቶም ሽማግለታት ብምኻድ ንኸኣትዉ ጋበዘቶም ሰለስቲኦም ቶም ሽማግለታት ብሓባር ኣይንኣቱን ኢና መለሱላ ቁንቁኝኡ ዘይተረድኣ ሰበይቲ እንታይ ማለት እዩ ተወከሰቶም ሓደ ካብኣቶም ክገልጸላ ተንስአ ከምዚ ኸ በላ እዚ ትርእዮ ዘለኺ ስሙ ሃብቲ ይበሃል በላ ናብ ሓደ ካብቶም ብጾቱ እናመልከተ ናብቲ ካልእ ብምስጋር ድማ እዚ ኸኣ ዓወት ይበሃል ኣነ ኸኣ ዝትርእይኒ ዘለኺ ፍቕሪ ይበሃል ኢሉ መንነቶም ኣላለያ ወሲኹ ሕጂ ናብ በዓል ቤት ክኺድ እሞ ተመያይጥኩም ካባና ንገዛኹም ከኣቱ እትደልይዎ ሰብ ሓደ ሕረዩ በላ እታ ሰበይቲ ብጉያ ናብ ገዝኣ ተመልሰት ነቲ ምስኣቶም ዝተመላለሰቶ ድማ ንበዓል ቤታ ሓበረቶ በዓል ቤታ ብዝሰምዖ ዜና ኣዝዩ ተሓጐሰ ከመይ ዝበለ ጽቡቕ ዕድል እዩ ድሕሪ ምባል ከምዚ ካብ ኮነ ንሃብቲ ዓድም እዮ መጺኡ ኸኣ ንገዛና ብሽሻይ ይምላእያ በላ በዓልቲ ቤቱ ግና ኣይተሰማምዐትን ፍቑረይ ንምንታይ ንዓወት ዘይንዕድሞ በለቶ ብማዕዶ ኾይና ትሰምዖም ዝነበረት ሰይትወዶም ኣብዘይ ኣባ ስምዑኒ ንፍቕሪ እንተዝዕደም ዶ ዝሓሸ ምኾነ ብኡ ኸኣ ቤትና ብፍቕሪ ምተመልአ ዝብል ሓሳብ ኣቕረበት እቲ ሰብኣይ ኣብ ናይ ሰይትወድና ምኽሪ ንሰማማዕ በለ ንሰበይቱ ኸኣ ተዛረባ ከይትክበሊ ጋሻና ፍቕሪ ከም ዝኾነ ሓቢርካ ዓድም እዮ በላ እታ ሰበይቲ ናብቶም 3 ሽማግለታት ተመሊሳ መንኩም ይፍቕሪ ጋሻና ክትከውን ብኽብሪ ዓዲምናካ ኣለና በለቶ ፍቕሪ ዝበሃል ሽማግለ ብድድ ኢሉ ናብቲ ገዛ ገጹ ክስጉም ጀመረ እቶም 2 ሽማግለታት እውን እግሩ ሰዓቦም ብተግባራቶም ዝተገረመት ሰበይቲ ኣነ ንፍቕሪ ዓዲመዮ ንስኻትኩም ስለምንታይ ኣሰሩ ትስዕቡ ኣለኹም ክትብል ንሃብትን ዓወትን ዝተባሃሉ ሽማግለታት ሓተተቶም እቶም ሽማግለታት ብሓባር ንሃብቲ ወይ ንዓወት እንተትዕድሚ እቶም ዝተረፍና 2 ኣይማእተናን እስኸ ግና ንፍቕሪ ዓዲምክዮ ክልቴና ድማ ንሱ ናብ ዝኸደይና ንኸይድ በልዋ ፍቕሪ ብዘለዎ ቦታ ሃብትን ዓወትን እውን ይርከቦ እዩ እዛ ምኽሪ ኣስተማቐራ የቐኒልና ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ንሎሚ ኣዳሊናልኩም ዝነበርና ትሕዝቶ ኣብዚ ፈጺምና ኣለና ዝመጽእ ግዜ ብኻልእ ትሕዝቶ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰሰናይ ንኹላትና በብዘለናዮ